लन तनालुल बिर्रा चरिन शैर से दे तासो हकीकत दने कईता, या चरिम शैर से दे सवाब दने कई तजी जन्नत दे, हत्ता तुनफिकू तरदी ची उलग वई दाल्ला पलार की मिम्मा दहा माल न तो हिब्बून चिता स्वर सरमीना मोहब्बत सात ही वमा तुनफिकू मिन शेन अवागा ची खर्च का वही है तास मिन शेन से सीजना फइन अल्लाह बिही अलीम, बेशक अल्लाह पागी पोह दे कुल तो आमी टूल खुराकुना कानू हिलन हलाल लिबनी इसराइला पारद बनी इसराइलो इल्ला मा हर्रम इसराइलो, मगर हाग ची बन कड़ी हजरत याकूब अलैहि सलातु सलाम आला नफसी ही पखपल जान बानी मिन कबल अन तो नजल तौरा मख की दना दिले दो तौरात शरीफ ना कुल वर तवाया फातु बि तौराती रोड़ी तौरात शरीफ फतलुहा नुवेलु लई इन कुंतुम स्वादिकीन के यही तासुरिश्तीनी, फमन इफ्तरा चाची जुड़कड़ी अल्लाह इल कदिब पा अल्लाह बानी दरो मिन बादि ज़ालिक पसंद देना फउलाइक हुम ज़ालिमून, दगा कसान हुम द्वीनी ज़ालिमान कुलवाय सदक अल्लाहु रिश्तिया वेली दी अल्लाह फत्तबिउ नुरवान शही मिल्लत इब्राहीमा, द दीन द हजरत इब्राहिम अलैहि सलाम पसे हनीफा चगा मेलान को उनके ओ द टोलो गलत वकीदो ना वमा कान मिनल मुशरिकीन, औ नो हजरत इब्राहिम अलैहि सलाम न मुशरिकानु ना। इन अवल बेतिन यकीनन अवल दुकुरुनुना ओ द्विआ चे जोड़कड़े शवेओ इ खुदले शवेओ लिन्नासे द पार दे बादत द खलको लल्लवी खाम हाग कोर दे बे बक्कता चगप मकी मुआजमे के रे मुबारकन द खेर ओ द बरकातु न डकड़े शवे दे वहुदल आलमीन, औ द कोर हिदायत दे द पार द मखलूकातो फी ही पदी बेतुल्ला शरीफ के आयातुम बयनातुन निशानात दिखकार अखकारा अल्लाह द कुदरत, यो पाग निशानातों के मकाम इब्राहीम मकाम द हजरत इब्राहीम अलैहि सलाम ने वमन वागसोक दखल हु जो वर्दन न शो दे बेतुल्ला शरीफ था और हरम शरीफ था कान आमिनन नुवी बदे पामन वलिल्लाहे खास द अल्लाह द पारा लन्ना से पखल गुबानी खास द अल्लाह दरजाद पारा पखल गुबानी हिज्जुल बेती हज द बेतुल्ला शरीफ दे मन इस्तत्वा सुख ची ताकत लरी ले दे तसबीला दलारे वमन कफरा औ चाचे इनकारो को द फर्जियत द हजना दाहु कुफरो जके वर तो अमन कफरो हुई या अमन कफराग चाचे ना शुक्रियु का माल वर तश्तरश्ता अल्लाह वर कड़े देव हज लने दी फइन अल्लाह बेशक अल्लाह गनीयुन बेपरवादे अनिल आलमीन द मखलूकातुना, कुल वाय अहले किताबे किताब वालो लिम तकफुरून बे आयात अल्लाह, कुल इनकार को इदा अल्लाह द आयातुना वल्लाहु शहीदुन अल्लाह शहीदुन गवाह दे खबरदार दे अला मा तअमलून पाग सबाने जिता सुकम अमल कवई, कुल वाय अहले किताबे किताब वालो लिम तसुद्दूना अन सबीलिल्लाह, उले बंद वही खलक द अल्लाह दलारे ना उले बंद वही द अल्लाह दलारे ना मनासो कामन चीमा ने रोड़े तब गुना तलब वही तासु दे लारे द अल्लाह लरे व जन को गुआले व अंतुम शुहदा, आओ यही तासु खबरदार चिदा हक लारा व मल्लाहु न दे अल्लाह बिगाफिल इन्ना खबरा अम्मा दास न तामलून चितासु कममल कवई, या अय्युह अल्लज़ीना आमनू ए ईमान वालो इन तुतियो के चरिता बिदारी मो का फरीकन यवे डले मिन अल्लज़ीना दा कसानो ना ऊतुल किताब चोरकड़े शवेरे किताब यरुद्दुकुम वापस ब किताबो बाद ईमानकुम पस दीमान ता सुन काफिरीन काफिरान, वकेफ तकफुरूना अवसरंग ब तासु कुफर इख्तियार होई वअंतुम औ हाल दादे चितासु तुतला अलैकुम
لستیشی پتا سوانے آیات اللہ ہے آیاتنا اللہ وفیکم رسولو او پتا سو کہ اللہ نبی موجود دے او دا غیر وفات نفس دا غیر دین او سنت موجود دی ومن یعتصم باللہ چاچ منگلو لگول باللہ پا دین دا اللہ فقد ہدیا بے شک ہدایت کرے شوے دے دتا الی صراط مستقیم طرف دلارنی غیتا یا ایوہ الذین آمنوا ایمان والو اتقوا اللہ ذا اللہ نو یری گئی حق تقاتی پرشتیا یری سرا ولا تموتن او خام خام ممرئی تاسو اللہ وانتم مسلمون مگر دا چیئی تاسو مسلمانان واعتصمو بحبل اللہ منگلو لگوئی پر سید اللہ بانچ قرآن دے جمیعن طول پہ اتفاق ولا تفرقو تسنس کی گئی مد اللہ دا کتاب نار اللہ دا دننا وذکرو رایات کئی نعمت اللہ ہے انعام و احسان دا اللہ علیکم چکڑے دے پتا سبانی اذ کنتم اعداءن کلچوئی تاسو دشمنان پا زمانی دا جاہلیت کی فالف بین قلوبکم اللہ محبت چولے دے پمن دزرو نستاسو کے پسبب دے اسلام فاسبحتم نگرزی دل یہی تاسو بے نعمتی پا سبب دے انعام و دے نعمت و دے احسان دا اللہ اخوانا رونا رونا وکنتم وی تاسو علا شفا پا غارا حفرت دکند من النار دو غرنا فانقذکم منها نبچکڑی یہی تاسو دے دینا کذالک دارنگی وبین اللہ و بیانی اللہ لکم تاسو لآیات یا تنخفل لعلکم تحتدون دید پارچ تاسو ہدایت ممئی ولتکم منکم پکار دے چیشی پتاسو کی امتن یوڑلا یدعون الالخیری چی خلق رابلی تابداری دے قرآن و دے سنت تا ویأمرون بالمعروف حکم کئی دنے کو کارونو وینہونان المنکری خلق منے کئی دنا رواو کارونونا وَأُولَئِكَ دَغَ صِفَتٌ وَالَا هُمُ الْمُفْلِحُونَ هُمْ دَادِ كَامِلْ كَامِيَاب وَلَا تَكُونُوا مَكِيگَئِ كَالَّذِينَ پَشَانْدَا كَسَانُ تَفَرَّقُوا چِيَا غَيْ ڈَلِ ڈَلِ جُوڑ شِوِو وَاخْتَلَفُوا اختلاف اکڑو دا اللہ پا توحید و پا دن کی مِن بعد ما پس داغِنَ جَاءَهُمُ الْبَيِّنَاتُ چِرَاغِلِو دوی تَوَازِح دَلَائِل وَأُولَئِكَ دَغَ كَسَانْ لهم ددوی دا پار عذاب عظیم عذاب دلوئی یوم تب یزو جوہن پا کم اورز بانی چی سپین بشی زنی مخونا و تسود دو جوہ او تور بشی زنی مخونا فاما اللذین پسر چا کسان نی اسودت جوہم چی تور شوی دی مخونا داغوی نو دیل بووی لشی کفرتم آیا تاسو کفر اختیار کرو بعد ایمانکم پس ایمان ستا سنا فذوقوا العذاب نوسک یذاب بما کنتم تکفرون پس سبب داغ چی وی تاسو چی تاسو با کفر کولو اللہ منگا پکے منگر دے واما اللذین آور چی آگا کسان دی ابیضت وجوہم چی سپین شوی بی مخون داغوی الذين ورجاك ساني ابيضت وجوههم چسبن شوي وي مخن داوي ففي رحمت الله لديو پرحمت د الله کی وی جنت دے هم فيها خالدون او وي بدای پدی کی ہمیشہ اللہ من کو مرضی تل کا آیات اللہ دا اللہ آیات نذین تلو حال لم دل علیک پتاوانی بالحق پرشتیا سرا وَمَنْ لَهُ نَذِي اللَّهَ رَبُّ الْعِزَتْ يُرِيدُ اِرَادَ لَرُنْكَ ظُلْمًا لِلْعَالَمِينَ دَ ظُلُمْ فَخْفُلُ مَخْلُوقَاتُ بَعَنِّي وَلِلَّهِ خَاسْدَ اللَّهَ دَ پَارَنِي مَا غَسَ فِي السَّمَاوَاتِ چِ پَاسْمَانُنُ كِي وَمَا هَغَ فِي الْأَرْضِ چِ پَزْمَكُ كِي وَإِلَى اللَّهِ اخرجت للناس سرگن کڑی شوی ای دا پار دا خلکو تأمرون بالمعروف حکم بکوی دا نیکو کارونو وطن حونان المنکر
خلق با منی کوئی دا نارواو کارونونا و تؤمنون باللہ ایمان بساتی پا اللہ ولو آمن اہل الكتاب کچری ایمان روڑے وی دی کتابیانو لکان خیر اللہم نخام خادا بڑی رق وروی دوی دا پارا من هم المومنون بازی پا دوی کی مومنان نی و اکثر هم الفاسقون و دیر پا دوی کی نافرمان نی لن یضروکم چرم ضرر نشی رسول تاسو تے مومنانو الا اذن مگر دخلی بدر دی و این یقاتلوکم کچر دی جنگو کو تاو سر یولوکم الادباران و بڑی تاسو لشاگانی ثم لا ینصرون او بیا بدوی سر امدادو نکڑیشی ضربت علیہم الذلتو مکرر کڑے شوی دے پا دویبان زلط و رسوائی اے نماس و قفو کمزے کی چی مندیشی نو قتلو لے دیشی اللہ بے حبل من اللہ مگر چی منگولی لگولیوی من اللہ بے حبل من اللہ مگر چی منگولی لگولیوی پرسائی سرد اللہ دا طرف نا چی قرآن و سنت تے و حبل من الناس او پرسائی سرد خلقنا مومنانو دویتا امن ورکڑے و باؤو وباءوا بغضب من الله واپشیو اختشیو دوی په غضب سره د الله د طرف نه و ضربت علیهم المسکنه مکرر کړه شو په دوی باندې غریبی فقر جزیا ذالک عذاب انهم په دې سبب چې یقینا دوی کانو دای یکفرون بیاات الله انکار به کول د الله د آیاتونو نه ويقتلون الانبياء وجلب انبياء عليهم الصلاه والسلام بغير حق بغير دس جرمنا ذلك دا بما پدي سبب عصوا چنا فرمانو دوی وكانوا يعتدون او دئ دحت نتجاوز کن کی ليسوا سوا ندی طول اهل کتاب برابر من اهل الكتاب بعض داخل کتابنا امتن یا وڑا دا قائمتن چه برابر و لارا دا اللہ پتاب داری یتلون آیات اللہ للی آیاتنا دا اللہ آنا اللیلی پاوقات دشپی کی وهم یسجدون و دی اللہ تمنزون کئی یومنون باللہ ایمان روڑی پا اللہ والیوم الاخر یو پا ورز رستنئی ویامرون بالمعروف حکم قید نیکو وینہونا عن المنکر خلق من قید نارواو کاروننا ویسارعون فی الخیرات او جلدی و تلوار کئی پکارونو دنیکو کی و اولائک من الصالحین او دغا کسان دنیکانو ندی و ما یفلو من خیرن اغا چی قیدی من خیرن نسنے کئینا فلن یکفرو چربم دی داغی دا ثواب نا محروم نکڑے شی واللہ علیم بالمتقین اللہ پوہ دے پا پرزگارانو باندی ان اللذین بے شکا کسان کفروج کافر ری لن تغنی عنہم چربم فیدور نکی دویتام والم مال ندوی ولا اولادم نا اولاد دوی من اللہ العذاب دا اللہ نشین زربر و اولائی کدغ کسان اصحاب النار خاوندان دور دی هم فیها خالدون وی بدئی پدے کے امیشا مثل ما ینفقونا مثال داغ مال چدئی لگوی دا دین پا دشمنی کے مثل ما ینفقونا مثال داغ مال چدئی لگوی پا دشمنی دا دین کے فی هذه الحیات الدنیا پدی جند دنیا کے کم اثل ریحن پشاند ہواو دسی لیرے فی ها سرن چی پدی کی یخ گلیوی اسوابت ورسی گدا ہر سا قوم فصل دیو قوم تا ظلمو چی غی ظلم کڑوی انفسوں پخپلو زانن باننی فا اہلکت ہو ندا فصل ورت حلاک کی وما ظلمهم اللہو ظلم نوکڑے پدوی بانے اللہ رب العزت ولیکن انفسهم یظلمون لیکن ادائی پخپلو زانن بانے ظلم کا ان کی یا ایوہ الذین آمنوا اے ایمان والو لا تتخذو من سعی بتوانتا دوست رازدار من دونکم الہو دخپلو مومنانو مرگرونا لا یعلونکم خبالا
کمین کئی دا کافران ستا سبارکی خبالند فساد ودو ما عنتم دئی محبت ساتی ستاسو د مشقت او د تکلیف سرا قد بدت البعض واؤ بیشک سر گنشوی دی بغزنا من افواههم نخلود دوینا وما تخفی صدورهم اواغ چی پٹی سینی دوی اکبر آخو دیر لوی دی قد بینا لکم الآیات بیشک سر گنکڑی دی منتاسو دا پار آیاتنا ان کنتم تعقلون کشری ای تاسو چی اقل رئی ہا انتم اولائی آیا تاسو دا کسان یئی تحبونہم چتاسو منا و محبت ساتی دی کافر سرا ولا یحبونکم او دید تاو سر من نساتی و تؤمنون بالکتاب کلیه او ایمان ساتی تاسو پا کتابون ٹولو باننے او دی سمنی و سنمنی و اذا لقوکم کل چلی یوزی شتاو سر قالون و ایدو یامن نامنگم ایمان روڑے و اذا خلو کل چلی یوازی شی عزو علیکم الاناملا نچکون لگئی استاسو دو جنال ناملا پا بندونو دو گتو من الغیزوی دو وجد غسینا قلو آیا موتو مرشی بعیزوی کم پا دیخ پلو غسو کی ان اللہ بشک اللہ رب العزت علیم پوہ دے بذات السدور پرازنو دسینو ان تم سسکم حسنتن کچر ورسی کی تاصل اس خوشالی تسوهم نخفکوی دوی و ان تصبکم سیئتن کورسی کی تاصل اے مومنان اس تکلیف یفرحو بہان دی خوشالی کی پاغیبانی و ان تصبرو کچر صبر موکو و تتقو دا اللہ نو یریدی لا یضرکم کیدهم شیئن زرر نشید الرسول تاصل مکرو فریب دی شیئن زرور ان اللہ بے شک اللہ بما یعملون پاسمان چمل کبھی بھی محیط احاط کون کے رے گر کون کے رے و اذ غدوت من اہلک یاد کا غوغ چی ساری وقتی ہوتے وی تمن اہلک آد اخفل کورنا تو بوی المومنین آتیارول دی دپار دمومنانو مقاعد آزائیون دناستی للقتال لپار دا جہاد مرچید والا مکررولی واللہ سمیع علیم او اللہ ری دنکے دے او پوہ دے اذ ہمت وائے فتانی کلچی را دلرلی ویو دوڑلو بنو سلیما و بنو حارسا منکم نتاسنا ان تفشلا دا چی دی بزدلی اختیار کی کمزوری اختیار کی واللہ ولیہما اللہ امداد کو ان کے ادھر دواڑو دوست ادھر دواڑو نو دا بزدلی او دا کمزوری نے بچو ساتل وعال اللہ پا اللہ رب العزت بانی فل یتوکل المومنون بروساو اعتماد دی کئی مومنان مدینہ مسجد جہانگیرہ دکان نمبر 2 سردار علی اتر کراس شیخ القمار سید امیر حسین جیسا قد نصرکم اللہ بے شک امداد کرو تاثر اللہ بے بدر اند بدر پا میدان کی بدر دادی ابو نم دے نمکیوں مدینے پا منس کی اصل کی رائے ہو سڑے ہو نو دا ابو داغوی دا کوئی داغوی نو پاگی مشہور شو ولقد نصركم الله ببدر بشك امداد کړه تاسو سره الله د بدر په میدان کې او انتم اذلله مان دا وای تاسو لګ او انتم اذلله قليلون تاسو لګ وای وانتم اذلله وای تاسو لګ یا دا مان م وانتم اذلله وای تاسو ذلیل پسترګو د دشمنانو کې اگر چې دا الله په نزوانی عزت من وای وانتم اذلله وئی تاسو ذلیل پسترگو دو دشمنانو کی اگر چدا اللہ پنی عزت من وئی زکا اللہ وئی فللہ العزت ولرسولہ وللمومنین فتقوا اللہ دا اللہ نو یری گئی لعلکم تشکرون دزید پارا چی تاسو دا اللہ دا نعمتن شکر ادا کی قولو للمومنین کلچ ویلیو تاسو اے محبوب مومنانو تا علن یکفیکم آیا ندا کافی تاسو تا ان یمدکم دا چیم دادو کی تاؤ سر ربکم ربستاسو بثلاثت آلافن
پدریو زورو سر من الملائکتی دا فرشتونا منزلین چرا نازلی گی با بلاو لنا ان تصبیرو کچر صبر موکو و تتقو او پرزگاری او تقوام و اختیار کارا اللہ نا اویری دی و یاتوکم من فورهم او راشدا کافران تاسو تا من فورهم پخپل غضب و غصی سرا هذا چداده یمددکم ربکم نو امداد بو کی تاؤسر رفتاسو بخمسط آلافن پا پینزو زرو سر من الملائکت دا فرشتون مسویمین چیسون بے نخاندار کریوی وما جاله اللہو نو گرزول اللہ دے امداد لرا الا بشرا مگر زیر خوشخبری لکم تاسو دا پارا ولتتم ان او دے دا پارا چیت مینان حاصل شی قلوبکم ظلم استاسو تبیہی پدی ومن نصرو او نشت دے امداد فتح او غلبا الا من عند اللہ مگر دا طرف دا اللانا العزیز الحکیم شدہ اللہ زورور دے و حکمت والدے لیقتوا دے پارچ حلاک کی اللہ طرفا من اللذین یا وڈلد آکسانو نا کفرو شکافر دی یا یکبتہم یا زلیل کی دوی پسبب دا شکس خورو فینقلبو خائبین نو گرزی دینا مرادا لیسا لک من الامر شیئن نشتے تالر اے محبوب من الامر دکار ددی کافر نشے ان سزر بر اختیار او یتوب علیہم تردی چی آخو با اللہ مہربانیوں کی پدوی او یعذبہم یا بازاب ور کی دویتا فانہم ظالمون یکنن دویدی ظالمان وللہ خاض اللہ دا پارنی ما آصف السماوات چی پاسمانونو کی دی وما غفل اغدوی چی پزمکو کی یغفر لمن یشا او بخن کئی چالے چی خوخشی ویعذب من یشا او عذاب ور کئی چالے چی خوخشی واللہ غفور الرحیم اللہ دے بخن کے و مہربان یا ایوہ الذین آمنوا ایمان والو لا تاکل الربا مخری سد والمال اضعافا مضاعفتا دوچن دوچن کڑے شے واتقوا اللہ اللہ نو یری گئی لعلکم تفلحون دید پارا چی تاسو کامیاب شئی واتقوا النار اللتی یری گئی دور آغنا اعدت للکافرین چی تیار کڑے شے دید پارا دا کافرو واتویعوا اللہ والرسول تابداریو کئی دا اللہ و دا رسول دا اللہ لعلکم ترحمون دید پارا چی پتا سمان رحم مکڑیشی وسارعو رامنڈی کئی جلدیو کئی لا مغفرتن اغا بخنیتا اغا اسباب دبخن اغا اسباب دبخنیتا چنی کامال دی اغا بخنیتا من ربکم ستاسو در رب در طرفنا و جنتن اور رامنڈی کئی اغا جنت تا عرضو حسماواتو چپلن والد آغی اسما دا اسمانون والاردو دزمکی دے او عدت دا جنت تیار کرے شوے دے للمتقین دا پارا دا پرزگارانو پرزگار سوک دی اللذین دا حق کسانی انفقونا چی مال لگئی فی السرائی پا مال دارائی کی ودورائی او پا غریبائی کی یا مال لگئی فی السر رائی پا خوشالائی کی ودور رائی او پا تکلیفنو کی ولکا ویمین الغیض وعودی خوری غصا دباووی غصا والعافینان الناس مافی کئی دا خلقو تا خلقو لمافی کئی واللہ یحب المحسنین اللہ محبت ساتی دنے کمل کو ان کو سرا دے احسان کو ان کو سرا والذین اودا حق کسان نیدا فعلو فاحشتن کل چوکی دیو کارد بی حیائی ایلو گناو کی او ظلمو انفسهم یا ظلمو کی پخپلو زانونو ذکر اللہ نرایات کی دی اللہ
دا اللہ عذاب رایات شی اللہ نور تا حیا ورشی یا درز دا قیامت دا پیشکی دو اغا حالت رایات کی فاستغفرو نو دی بخن غواری لذنوبیم دا خپلو گناو نو دا پارا ومن یغفر الذنوبا او سوک دے چی معاف بکی اغا گناو نا یعنی نشی معاف کولے بل سوک گناو نا اللہ مگر یو اللہ ولم یسفرو دا مومنان میں شوالے نکی علاما فاغ بدوا مالو بان فعلو چکڑی دی وهم یعلمون او دی پوہیگی کا توبہ مویستان واللہ با توبہ قبول کی اولائے کدغ کسان جزاؤہم بدل ددوی مغفرتن بخن بی من ربهم نطرف درب ددوینا و جناتن جنتن بی تجری من تحت حل انہارو چروان بی بہیگی با لان دی داغین نہرنا خالدین فی آمیش بی پدی کی و نعم اجر العاملین دیر خد دا جنتنا اجر دامل کو ان کو دپارا اللہم جعلنا منہم قد خلت من قبلکم بے شک تیر شوی دی تاسو نمخ کی سننن اغا واقعات دا پخوانو متنو سننن اغا طریقی دا عذابنو دا مخینو متنو فسیرو نوگر زی فی الارض پزمکا کی فنظرو اگوری سوچ و فکرو کی کیف کانا سرنگیو عاقبت المکذبین اخیری انجام دروغ ینکو هذا بیان للناس دا قرآن حکیم بیان نیر پارد خلقو و هدن و دا قرآن ہدایت تے و موعظت للمتقین او دا قرآن نصیحت دے دا پار دا پرزگارانو ولا تہینو سستی مکوئی پا مقابل دا قوم کافر کی ولا تحزنو غم جنی گئی ما وانتم الاعلون او یئی تاسو غالب یئی تاسو اچت اچت شان والی ان کنتم مومنین خوشرد دادک مومنان یئی نو که شہید فی او که غالب رالے نو ہر حال کی تو چتی خوچی ایمان ہوئی ایم سسکم قرحن کچر او رسی گی تاسو تا کچر او رسی دو تاس تا قرحن زہم تکلیف فقد مسل قوما بے شک رسی در او قوم کافر تا قرحن زخم او تکلیف مثلہو پا مثل لدے و تلک الیام دا او رزی دین دا ویلوها اڑو راڑو منگ دا بین الناسی پمند خلقو کی ولیعلم اللہ دید پارچ سرگن کی اللہ الذین آکسانا منوچ مومن انی ویتخذ منکم شہداء او جوڑ کی پتاسو کی شہیدان واللہ لا یحب الظالمین اللہ محبت نساتی دا ظالمان سرا ولیمحص اللہ الذین او دید پارچ پاک صاف کی اللہ دا گناہ ناکسان چ مومن انی ویمحق الکافرین او مٹاؤ کی کافر ام حسبتم آیاتا سو گمان لرئی ان تدخلوا الجنت دا چوردن وشی جنت تا ولما یعلم اللہ اللذین او ترو سخکار کڑی بنی اللہ کسان جاہدو منکم شغی جہاد کون کی دی پتا سو کی ویعلم السوابرین او سرگن کڑی بنی اللہ صبرناک وَلَقَدْ كُنْتُمْ بِشَكَوَيْ تَاسُوا تَمَنَّوْنَ الْمَوْتَا چِ تَمَنَّامُ كُولَ دَمَرْغِ یعنی شہادت فی سبیل اللہ من قبل ان تلقوهو مخکد دینا چِ تاسو لا دے مرک سر ملاو شوینوائی فَقَدْ رَئِتُمُوهُ بِشَكَوْ قَتَلْ تَاسُوا اسْبَاب دَمَرْغ وَأَنْتُمْ تَنْزُرُونَ او تاسو ورت قتل وَمَا مُحَمَّدٌ او ندے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم الا رسول مگر پیغمبر دا اللہ دے قد خلت بے شک تیر شوینی من قبلہ الرسل دوین مخ کے دیر انبیاء علیہ الصلاۃ والسلام افا اما تا آیا کدے وفات شو او قتلا یا شہید کرے شو انقلبتم متاسب واپس کی گئی دی دین نالا آقابکم پخپلو پندو باننے ومن ينقلب ارغ سوق جو واپس شود دی دین اسلام نہ علاقبه ہی پخپلو پندوانی فلن یضر اللہ شیئا
نو دے چرم زرر نشی رسول دین دا اللہ تزربر وسیز اللہ الشاکرین زردے چ بدلی بور کی اللہ شکر گزار ہوتا وما کان لنفس نشت دے پہ اختیار دے او نفس کی انت موت دا چی مرشی اللہ بی اذن اللہ مگر پہ حکم دا اللہ کتابا موجلا پاغلک نیٹ دار بانی ومن یرد ثواب الدنیا ہر غسوک چی راد لرید ثواب او دبدلی دا دنیا عمل دا خیرت کئی لیکن مقصد پکی دنیا دا نوتی ہی منہا وربکو دل رد دینا ومن یرد ثواب الاخرتی اور غسوک چی راد لرید بدلی او دا ثواب دا خیرت نوتی ہی منہا نوربکو دل رد دینا وسنز الشاکرین او زرد چی بدلی بورکو منگ شکر گزارتا وقائم من نبینا و دیرد پیغمبرانونا قاتل ماہو چی جہاد کڑے و پمرگر تیاد جی پیغمبرانو کی ربیون کثیر اللہ والا خلق دیرو فما وحنو ندائی کمزوری شوینو فما وحنو یا وحن مانا دیرے کہ علماء بزدیلی کڑے فما وحنو دائی بزدیلی نوخکار کڑے لما داغ مصیبتنو دو وجنا سوابهم فی سبیل اللہ چی دی لکم تکالیف رسید لیو دا اللہ لارکی وما دعفو او دی کمزوری شوینو دا جہادنا وما استکانو او دی دشمن تاجزین وکڑی دشمن تیزان آجز کڑینو واللہ یحب السوابرین اللہ محبست آتی دا صبرناکو سرا وما کان قولهم او نووی ناددوی اللہ انقالو مگر دا چی ویلیو دی ربنا اغفر لنا ذنوبنا اے زمونگ ربا بخنو کی مونگ تا زمونگ دا گناہنو و اسرافنا و دا زیاتی زمونگ فی امرنا پدیکار زمونگ کی و ثبت اقدامنا مضبوط کی قدمون زمونگ پا مقابل دا دشمن کی و انصرنا امدادو کی زمونگا علی القوم الكافرین پا مقابل دا قوم کافر کی فاتاهم اللہ ورکڑو دویتا اللہ ثواب الدنیا ثواب دا دنیا چھ مدد تیرا لے گلے او پا دشمن غالب کڑیو وحسن ثواب الاخرہ او ورکڑو اللہ دویتا خیستا ثواب او بدل دا آخرت سے جنت تے واللہ یحب المحسنین اللہ محبت ساتی دنی کمل کو ان کو سرا یا ایوہ الذین آمنو اے ایمان والو ان تطیعوا الذین کچر تابداریو کا تاسو دا کسانو کفروچ کافر دی یردوکم نواپس بکی تاسو علا آقابکم پپندو ستاسو مانے کفرتا فتنقلبو نو بگرزی تاسو خاسرین تاوانیان بل اللہ مولاکم بلکہ اللہ رب العزت تاسو دوست دے وہو خیر الناصرین او دغ اللہ غور دے دمداد کو ان کنا سنلقی زرد چوب غرزو فی قلوب الذین پزندا کسانو کی کفر الرعب آچ کافر دیرا بما اشرکو پسبب دا شرک ددوی باللہ دا اللہ سرا ما حق شرک لم ینزل چن دیرا لگل اللہ بھی پاغی معنی سلطانن سدلیل ومأواهم النار زید پاتی کی دود دیور دے وبئسا او بد دے دا اور مثوى الظالمین زید پاتی کی دود ظالمانو ولقد صدقكم اللہ بے شک رشتی نکڑی وطاو سر اللہ وعدہ وعدہ خپلا اذ تحسونهم کلچ قتلول تاسو دا کافر بی اذنہی تا اللہ پا توفیق حتی تر دیزا فشلتم چی سستی راغلے و پا تاسو کی و تنازعتم او پا جگڑشو وی تاسو فی الامر پا بارد کارد جنگ کی یا پا بارد آغا حکم دا نبی علیہ السلام کی وعسویتم نا فرمانی کڑی و تاسو من بعد ما پس داغنا اراکم چ اللہ خودلی و تاسو تما تحبون چ تاسو ورسر مینا و محبت ساتلو منکم بعض تاسو کی مناسوک یرید الدنیا
چیراده لر لد دنیا و من کم باز استاسو که من آسو که یوریدو الاخر آچیراده لر لد آخرت ثم سورفکو من هم او بے اڑولی وی تاسو انهم ددوینا لیبتلیکم دیر پارچ امتحان و ازمائش و اخلی استاسو ولقد عفا عنکم بیشک اللہ عفا کرد تاسونا والله اللہ رب العزت ذو فضل خاون مہربانی دے علی المومنین فمومنانو اذ تسعدونا کلچت لی تاسو ولا تلعون على حد او نو دریدئی اچاتا دریدئینا یا رستو من قتل اچاتا والرسول نبی علیہ السلام یدوکم آوازن کل تاسو لفی اخراکم تاسو نرستو فأثابکم غمن نو رسول واللہ تاسو لغم بغمن سرد بالغمنا لکی لا تحزنو دید پارا چه تاسو خفن شئی علاما پاس ما نفاتکم چه تاسو نکم فتح فوت شوا ولا ما سوابکم او نپاغس بانی اسوابکم چه رسیدلو تاسو تد مصیبتونونا والله خبیرم بما تعملون اللہ خبردار دی پاغس بانی چه تاسو عمل کوئی ثم انزل بیارا لگلے واللہ علیکم پتاسو بانی من بعد الغم پس دی غمنا امنتا امن نعاسا چی جوٹو دخوب یغشا طائفتا منکم چی پتکڑی ویوڑل منکم نتاسونا و طائفتا بلڑلوا قد اهمتهم بیشک غم کے چولیو دوی در آنفسهم زانو نخبلو یظنونا دی گمان کولو باللہ پا اللہ بانے غیر الحق ناجائز گمان زون الجاہلیہ گمان دنا پوہی یقولو نوائی دا منافقان حل لنا آیاشتر مند پارا من الامری دا مدد دا فتح او دا غلبین من شہن سیسا او برخا قل ورطوا ان الامر یقینا فتح او غلبا کلہو للہ طول خاص اللہ دا پارا دا او دا اللہ پا اختیار کرا یخفون فی انفسهم پٹائی دائی پا دیخ پلو زرنو کی ما لا یبدون لگ آغا چنیخ کارا کئی تالا یقولون وائدوی لو کان لنا من الامر شئون کچرے ویمون دا پارا دا کامیابی او دا فتح نسشے ما قتلنا ہا ہونا نمونگ بنو وجلی شوی دیوے کی قل ورتوا لو کنتم کچری وی تاسو فی بیوتکم پخپل کورنو کی لبرز اللذین نخام خاروت بوی سرگنشو بوی آکسان کتب علیہم القتل چلی کلشو پاغوی بان قتل لام ازواجعہم اغخپلو زائنو دپریوتو تا ولی ابتلی اللہ او دید پارچ امتحان وزمائشو کی اللہ ما دا غصو فی صدورکم چستاسو پسینو کیوی ولی یمحص ما فی قلوبکم او دید پارچ خالص و پاک کی اغجی دیستاسو پزنو کی واللہ علیم بذات الصدور اللہ دے پوہا پرازنو دسینو ان اللذین بیشک آکسان تولو چی غیشا اڑول و مشرکانو تا منکم نتاسونا یوم التقى الجمعان پرزد ملاوی دو داغد و اڑلو انما استزلهم الشیطان بیشک طلب دخویدو کڑو ددوین شیطان دی بعد ما کسبو پسبب دباز اغا مالو چی دی کڑیو ولقد عفا اللہ عنهم بیشک اللہ مافی کڑی ددویتا ان اللہ بیشک اللہ غفور حلیم بخن کے دے او صبرناک دے یا ایوہ الذین آمنوا ایمان والاو لا تکونو مکی گئی کاللذین پشاننا کسانو کفرو چی کافرو وقالو اولی وغیل اخوانی مخبول رونو تا رونے پا نسب کیو یا پا مذہب کیو اذا ضربو فی الارضوی کلچ غی سفر کئی دا جہاد دا پارا پزمکا کی کلچ غی سفر کئی دا تجارت دا پارا پزمکا کی او کانو غزن یاوی اغی غازیان
نو دا کافر وی لو کانو عندنا کدی زمونگ سروے ما ماتو نمڑ بنوے وما قتلو او دی بو وجل شوے نوے لیجعل اللہ او دی دا پار چوگر دی اللہ ذالک دا خبرا حسرتن فی قلوبهم افسوس دی پزنونو کی واللہ یحیی و یمیت اللہ جو نکول و مڑکول کئی واللہ بما تعملون بصیر اللہ پا آسمان چتا سو عمل کوئی لدن کے دے ولئن قتلتم فی سبیل اللہ کچر او جل شوئی تاسو دا اللہ لارکی او متم یا مڑکڑے شوئی پخپل مرگ مڑ شوئی یاد دشمن دلاس شیدان شوئی لمغفرتن خامخا بخنا من اللہ دا اللہ دا طرفنا و رحمتن او رحمت خیرن دیر غرده مما دا غصن یجمعون چی دا خلق کم مال و دولت جمع کئی ولئمتم کچر مرشوئی تاسو او قتلتم یا شہیدان کرشوئی لئلاللہ تحشرون نخامخا اللہ تب تاسو جمع کرشئی فبما رحمت من اللہ پسبب د مہربانی د طرف د اللہ نا لنت لهم نرمت د دوی د پارا ولو کنت کچریت اے محبوب فزون سخت جب والا غلیظ القلب سخزڑ والا لن فضو من حولک نخامخا دا صحابہ کرام متسن شویتان گیر چا پیرا فعفو عنہم نو معافی کو دویتا کستا پا حکونو کی نقصانو کی واستغفر لهم بخنا ورتا غوار دا اللہ نا کدا اللہ پا حکونو کی کمیو کی وشاورهم فی الامری مشورہ کو دے دوی سرا پکار دے جہاد کی فیضا عظم تکل چت کست و ارادو کی دیو کار فتوکل علی اللہ نو توکلو بروس کو پا اللہ ان اللہ بے شک اللہ یحب المتوکلین محبت ساتی دے توکل کون کو سرا این سرکم اللہ کا اللہ استاسو امدادو کی فلا غالب لکم نو نشتر سو غالب کی دن کے پتاسو و این اخذلکم کا اللہ استاسو مدد پریخو فمن ذالذی نسوک دیا غکس ینصرکم چی مدد بو کی استاسو من بعدی پس دینا و علی اللہ پا اللہ بانی فلیتوکل المومنون بروساو اعتماد دساتی مومنان وما کان لنبی ندی سہی ندی درست پار دیو پیغمبر ان یغلا دا چی دے غلاو کی دا مال غنیمتنا ومن یغلل چا چی سشے پٹکو دا مال غنیمتنا یا تی دے برات للو کی بیما پاغشی بانے غل چی دا پٹکڑو یوم القیامت پر از قیامت ثم توفا کل نفس بیاو پرور کلشیر یو نفس تا ما بدل دا غامل کسبت چی دا کم عمل کڑو وهم لا یظلمونو دا دوی سر با ظلمون کلشی افمن اتبع ردوان اللہی اے ہر غسوک چی غروان شوے دے دا اللہ دا رضاون گئی پسی کمن دے کی دیشی پشان دا غچا با ابس خطوین چی غوا پر شوے دے پر غسی سر من اللہ دا اللہ دا طرفنا ومأواہ جہنم او زید ورت لو دا غ جہنم دے و بئس المسویر او بد دے دا جہنم زید ورت لو ہم درجاتن عند اللہ دا مومنان با خاوندان دا درجوی پنیز دا اللہ یا دوار اڈل یادائی کسوک دا اللہ دا رضاون گئی دا لٹول کوشش گئی او کسوک دا اللہ دا غصے پس روان دے ہم درجاتن دوی با دا درجو خاوندان وی پنیز دا اللہ سوک دا جہنم دا درجو خاوند بئی نسوک دا جنت واللہ بصیرم بما یعملون اللہ علی دن کے دے پاغ سبانی چی دے کم عمل کئی لقد من اللہ بے شکا انعام و احسان کڑے دے اللہ علی المومنین پا مومنانو اذ بعث فیہم کلے چرا لے گلے دے پدوی کی رسولن پیغمبر من انفسہم ددوی دا نسبنا ددوی دا جنسنا یتلو علیہم لولی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم پدوی بانے آیاتی ہے یا تند اللہ ویزر سنتو ان کان گرکو دی من قبل دمخی فی دلال مبین خام خواب گمراہ اخکارکی اولم ما سوابت کم مسویمتن
آیا ہر کل چورسی دو تاؤس مصیبت نو تاسو پدیولی پریشان ہے قد اصوبتم مثلیہا بے شک رسول و تاسو دو چند دی قلتم نو تاسو آئی انا حازا دکم دو دا مصیبت قل انی انفسکم داستاسو دا نفسونو دا طرفنا داستا مالو نتیجوا بسم اللہ الرحمن الرحیم بحریو شیوان قلتاسو تا یوم التقل جمعانی پاورز دا ملاوی دو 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 دلو فبی اذن اللہ نداد اللہ پا حکمو ولی عالم المومنین او دید پارا چخکارا کی اللہ خلقو دا مومن آن بسم اللہ الرحمن الرحیم او دید پارا چخکارا کی آگا کسان چا منافقان شروع اللہ کے نام سے جو بڑا ملے اور نہائی فہم بارا قاتلو فی سبیل اللہ جہادو کئی دا اللہ لارکی ویدو یا دشمن خود زان دفع کئی قالو نویلو دوی لو نعلم قتالاً کچری مونگا پوی دے پا جنگ بانی لتبعنا کم نخام خامونگا بتابی داری کڑی وستاسو هم للکفری دا منافقان کفرتا یوم ایذن پا دا غرز بانی اقرب و دیر نیز دیو من امد دوینا لیل ایمان ایمان تا یقولو نوائی دی بی افوائیم پخ پلو خلو بانی ماغ خبری لیس فی قلوبهم چی نشت دے پا زرون دو دوی کے واللہ اعلم بما یکتمون اللہ خپو دے پا آسمانی چی دوی پٹائی اللذین دا حقا کسانی قالو لی اخوانہم چی ویلیو دا اخپلو رونو تا وقعدو او پا اخپلم دای دا جہاد نناستو لو اتواعونا ویک دای زمونگ تابداری کڑوی او جہاد لتننوی ما قتلو نو دای بو وجل شوینوی قل ورطوایا فدرعو زی دفع کئی عن انفسکم الموتا غخپلو زانونو نمرگ ان کنتم سوادقین کئی ایتا سرشتینی ولا تحسبن اللذین او خامخا گمان مکو پا کسانو باننی قتلو چه غی وجل شویدی فی سبیل اللہ دا اللہ لارکی امواتا چه دا گنمردی بل احیاؤن بلکی دوی جوندینی عند ربهم یرزقون او پنیز در رب دوی دوی تر رزق ورکولشی فریحین دی خوشحال دی بما پاغسبانی آتاهم اللہ چورکڑی دی بی تالا من فضلی دخبن مربانینا ویستبشرونا او خوشحالی گی دی پزیری باننی باللذین دا کسانو بارک لم یلحقو بهم چی غیلا پی وشوی ندی دوی سر من خلفهم ندین رستو اللہ خوفن علیہم دا چی نبوی رپاغوی ولا هم یحزنون او نبوی غیغم جن یستبشرون بنعمت من اللہ خوشالی گی دی پا نعمت سر دا اللہ دا طرف نچی جنت او مغفرت دے وفضل او پا فضل او مہربانی سر وان اللہ یکینن اللہ لا يضيع اجر المؤمنين نزايا كاين بربادي اجر المؤمنان الذين هاكسان استجابوا لله چه قبول وای کڑو د حکم د حکم د الله اور رسول او د حکم د نبی علیہ السلام من بعد ما اصابهم القرح پس داغن چ رسید لود وی ته زخمنا للذين لپاره دا کسان احسنوا چی غینی کا عمال کری دی من ہم ددوینا واتقو او دید اللہ نیری دلی دی اجر نازویم اجر بویلوی اللذین ها کسان قال لهم الناسو چی ویلی ادوی تخلقو ان الناس یکنن خلق یعنی مشرکان قد جمعو لکم بشکر آجم شویدی تاسو دپارا فخشوهم اویری گئی ددوینا فزادهم ایمانا زیاد کرو دویلر نور ایمان وقالو ویلو دی صحابه کرامو حسبن اللہ اللہ زمین پار کافی دے ونعم الوکیل او دیر خوز موارد دا اللہ فانقلبو بی نعمت من اللہ فانقلبو نوا پشیو دی بی نعمت من اللہ پنے مصر طرف دا اللہ اللہ نا چگہ سلامتی آگا وفضل او پمہ
او په مهربانی سره یعنی حلال رزق سره لم يمسسهم سوء چنو رسیدل دوی لس تکلیف واتبعوا رضوان الله روان شو دی د الله رضا وان گئی پسې والله الله رب العزت ذو فضل عظيم خاوند فضل لوی دی انما ذلكم الشيطان بشک دغ شیطان يخوف اولياءه يرولي تاسو پخفل دوستان سرا فلا تخافوهم نميري غيد دوينا وخافوني زمانو يري غي ان كنتم مؤمنين كيي تاسو مؤمنان ولا يحزنك الذين خفرين كتال رأي محبوبا كسان يسارعون في الكفر جاي تيزي و جلي كي پكارون دو كفر كي انهم يكنن دوي لن يدر الله شيئا چرم ضرر نشي رسول الله تضربر يريد الله الله اراد لري الله يجعل لهم حظا دا چو نگر زی دوی ده پار سیسا و برخا فی الاخرت پا آخرت کی ولهم او دوی ده پار عذاب عظیم عذاب بویلوی ان اللذین بیشکا کسان اشتراو الکفرا چی اغی اغست ده کفر غرکڑ ده کفر بال ایمان پا بدلی دیمان کی لئی یدر اللہ شیئن چرم ضرر نشی رسول غی اللہ تشین ضربر و لهم عذاب علیم او دو دوید پارا بوی عذاب درناک ولا یحسبن الذین کفرو او خام خا گمان دنک یا کسان چ کافر دی انما نملی لهم دا چې یقینا موږ مهلت ورکو دوی تا خیر لانفسهم چې دا وګنی غوره شي د پاره د نفسونو د دوی انما نملی لهم بشک مهلت ورکو موږ دوی تا لیزدادو اسمن دې د پاره چې د زیات کی ګنا ولهم دوی د پاره عذاب مهین عذاب بی رسوا کو ان کے ذلیل کو ان کے شرم ان کے ما کان اللہ ندی اللہ لیذر المومنین دی پار چپریگ دی مومنان علاما پاغ حال مانی انتم علیہ چی ایتا سپاغی بانی حتی یمید الخبیثا تردی چی جدا کی اللہ پلیت منت طیب دی پاکنا وما كان الله ندي الله رب العزت ليطلعكم چه خبردارو گرزئی تاسو للغیب فغیب باننی ولكن الله يجتبی لیکن الله غرکوی من رسوله دخل انبیاء علیهم الصلاة والسلام نا من حغچال ریشاو چه خخیشی فآمنوا ایمان راڑی باللہ پا اللہ بانی و رسولی ہی پا پیغمبرانو دا اللہ وین تومنو کچر ایمان مرارو و تتقو و دا اللہ نعو یریدئی فلکم اجر عظیم نتاسو دا پار بی اجر لوئی ولا یحسبن اللذین او خامخا گمان دنکیا کسان یبخلو نچئی بخل کئی بما آتاهم الله پاغ سبانی چو ورکڑی دیدوی تا اللہ من فضلی دخپ الفضل او دا محربان اینا چگا مال لے المال لے ہوا خیر اللہم چی دا بگنی غوروی دیدوی دا پارا بل ہوا شر اللہم بلکی دا دیر لوی شر دیدوی دا پارا سیو توقو نظر دے چی غارا کی بوا چولی شی ماغ مال بخلو بیهی چی دی بخل کڑو پاغی بانی یوم القیامت پرزد قیامت وللہ میراث السماوات والارض
خاص دا اللہ دا پارا پاتی کی دل آسمانو نو دزم کوئی واللہ بما تعملون خبیر اللہ پاغ سبانی چی تاسو عمل کوئی خبردار نے لقد سمع اللہ بے شک آوری دلی واللہ قول اللذین آوینا دہا کسانو قالو چی ویلی وغی ان اللہ فقیر بے شک اللہ دے محتاج ونہن اغنیاء ومگیو مالدارا سنکتب ما قالو زرد چولی کل منگا غچ دی ویلیو وقتلهم الانبیاء وجل دی پیغمبران لراغ مملکلی بغیر حق بغیر دس جرمنا ونقولو بوایو منگا دویتا پرزد کیامت ذوقو سکی عذاب الحریق عذاب سوزون کے ذالک دا بما پسبب دا آغا مالو قدمت ایدیکم چڑوان دی را لیگلیو استاسو لا سنو وان اللہ بشک اللہ لیسن دے بزواللام للعبید ظلم کون کے پخفل بندگانو اللذین ہا کسان قالو چوائی اغی ویلی وغی ان اللہ بے شک اللہ عہد ایلینا حکم اکڑ دے مونگتا اللہ نؤمن لرسول دا چھ مونگ تصدیق بنکو دیو پیغمبر حتی تردی پوری یاتینا بی قربان چیروڑی مونگتیو قربانی تاکلہ النار چیو خوری غیل رور قل ورتوا قد جاءكم بشكر اغلی و تاس رسول پیغمبران من قبل زمان مخ کی بالبینات پسرگند معجزات و بالذی او پاغ سمان قلتم چ ویلی و تاسو فلم قتلتموهم نولم قتل الذی ان کنتم صادقین کی ایت سرشتنی فَإِنْ كَذَّبُوكَ كَچَرَ دَرُوغُ نِسْبَتِ وَكُتَاتَا فَقَدْ كُذِّبَا بے شکر دَرُوغُ نِسْبَتْ كُلَشِو رُسُلٌ پِغَمْبَرَانُ تَمِنْ قَبْلِكَ تَانَ مَخْكِ جَاؤُرَاتْ لِلْكِلِو دِي پِغَمْبَرَانُ بِالْبَيِّنَاتِ فَسَرْغَنْدُ مُوجِزَاتُ وَالذُّبُرِ او پا کتابن سرا پس وحیفو سرا وَالْكِتَابِ الْمُنِيرِ او پا کتاب واضح سرا کل نفس ہر یو نفس ذائقت الموت سکن کے نمرگ دے اتوفون اجورکم بے شک پورا بدر کلیشی تاسل اجورکم اجرن استاس یوم القیامت پرزد قیامت فمن زحزحان النار ہر آغا سوک چی بچ کڑے شو لری کڑے شو دور دا جہنم نا وود خلال جنت آور دن کڑے شو جنت فقد فاز نو بے شک دے شو کامیاب ومل حیات الدنیا ندے جوند دنیا الا متاع الغرور مگر سامان دو کی دے لتبلون فی اموالکم خامخا امتحان مکی دیشی استاسو پا مالنو کے وَأَنفُسِكُمْ سْتَاسُ پَنَفْسُنُكِ وَلَتَسْمَعُنَّ خَامَخَا وَرَيْوَتَاسُ مِنَ الَّذِينَ دَا كَسَانُنَا اُوتُ الْكِتَابَ چُوَرْكَرَ شَوِدِ كِتَاب مِن قَبْلِكُمْ تَاسُنَ مَخْكِ وَمِنَ الَّذِينَ آشْرَكُو او دا آغا کسانونا باورئی چه مشرکان دی اذن کثیرن بدر دی دیرے وَإِن تَصْبِرُوا كَشَرِ صَبَرْ مُوكُو وَتَتَّقُوا او دا اللہ نا اویرے دی تقوا و پرزگاری مو اختیار کا فَإِنَّ ذَلِكَ بِشَكَ دَا مِنْ عَزْمِ الْأُمُورِ دا مقصودیو کارون ندی دا دیرو لیو کارون ندی وَإِذَا خَذَ اللَّهُ يَادْكَا وَحْشِ اغْسْتِ وَاللَّهَ رَبُّ الْعِزَتِ میثاق الذین مضبوط وعد دا کسانو نووت الكتابا چورکڑشو کتاب لتبیننہو للناس چی خام خوابیا نوی بدا کتاب خلکتا ولا تکتمونہو پٹوی بینا فنبذوہو
ندی غرزول و دا وعدا ورا ظهورهم رستو دخپلو شاگانونا وشترو بهی او اغستیو دی دی کتاب پا مقابل که ثمنن قلیلن دنیا و پیسی چلگی دی فبی سما یشترون نبد دی حق چی دی اخلی لا تحسبن الذین گمان مکو پا کسانو بان افرهونا چی دی خوشالی کوی بما اتاو پا سمان چی دی کڑی دی خلق گمرا کڑی ویحبون او دی محبت ساتی ان یحمدو دا چی دی تعریفو نوکڑیشی بما پا سبانی لم یفعلو چی دی کڑی نی فلا تحسبنهم نخامخا گمان مکو پدوی بانی بمفازت من العذاب پا کامیابی سرا و پا خلاصی سرا دا عذابنا ولهم او دوی دا پار عذاب علیم عذاب دا درناک وللہ خاص دا اللہ دا پار ملک السماوات والارض وی بار شہید آسمانو نو دزمکی دا واللہ علا کل شیئن قدیر اللہ پاری اوشیبان قدرت و طاقت والدے ان فی خلق السماوات یکینن پا پیدائش دا آسمانو نو کی والارض وی او دزمکا کی واختلاف اللیل والنہار او پا اختلاف دشپی او دو رزی کی لآیات خامخا نشانات دید اللہ پوجود او پتوحید لئولی الالباب دپارد خاندانو دا قلونو الَّذِينَ عَقَلْ مَنْ دَا كَسَانْ دِيَذْكُرُونَ اللَّهَ قِيَامًا چِعَدَيَ اللَّهَ پُوَلَارَ وَكُعُودًا او پناستَ وَعَلَى جُنُوبِهِمْ پَخْفُلُ وَرْخُنُ سَرَا وَيَتَفَكَّرُونَ او سوچ او فکر کئی فی خلق السماواتِ پا پیدائش تا اسمانونو کی والارد او دزمکا کی اوائی ربنا اے زمگ ربا ما خلقت هذا باطلن تان دی پیدا کری دا بس سبحانک فاکت دا ہر قسم نقصاناتونا فقنا عذاب النار بچو ساتھی منگ دا عذاب دا اورنا ربنا اے زمگ ربا انکا بیشکت من حاسوک تدخل النارا چواردن نے کیور تفقد اخزیتہو نو بیشک تارسو آو شرمندہ و ذلیل کو دے وما لزوالیمین من انصار نشت دے دا پارد ظالمان سو کم دا دیان ربنا ایز منگ رب اننا بیشک منگا سمعنا منادین اوری دلیو منگ دیو آواز کون کینا چھ مراد دا منادین نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یا قرآن لے یو نا دی چی آوازونے کول ایمان ایمان طرفتا ان آمینو بی ربکم تا چی ایمان راڑی پخپل ربان فامننا نو ایمان روڑ دے منگا فاغفر لنا ذنوبنا نو معاف کی منگتا بخنو کی منگتا ذنوبنا زمد گناہنو وکفر عنا سیئاتنا او لری کی زمونگنا گناہونا زمونگا زنوبنا لوی گناہونا سیئاتنا وارو گناہونا و توفنا مع الابرار او وفات کی مونگ سردنے کانونا چرائی سر شامل شو ربنا اے زمونگ ربواتنا را کی مونگتا ما وعدتنا آجتے وعدکڑی زمونگ سرا علا رسول کا پجبد خفل پیغمبرانو باننی ولا تخزنا يوم القيامه مرسوا كوي الله مونږ په ورځ د قیامت باندې انك لا تخلف الميعاد بشک ته مخالفت نه کوي د خپل وادي فاستجاب لهم نو قبول والے کړه دوی لر رب دوی او الله رب العزت ویلو اني یقینا زچیم لا ادیع نبربادم عمل عامل منکم عمل دے و عمل کون کی منکم تاسونا من ذکرن کسڑے وی او انساو کدنانوی بعدکم من بعدن بعد تاسو دا بعدن ای پس واب کے طول برابر یئی فالذین آکسان حاجرو چی غی حجرت کردے و اخرجو راشڑلی شوی دی من دیارہم نخفل کورننا و اوذو تکلیف ورت رسول شوید فی سبیلی پلار زما کی
وقاتلوا اید مشرکان سر جگڑا کرو وقتلوا او شیدان کرو شویدی لاؤ کفرنان هم سیئاتهم خام خالاو ایلو دیکوم بددوین سیئاتهم گناہو نددوی ولو ادخلنهم خام خادنکوم بدوی جنات جنتنو تا تجری چروان بی بہیگی بمن تحت حل انہارو لاندی دم حلاتو دباغات داغین نهرنا ثوابا من عند اللہ ثواب دے دے طرف دا اللہنا واللہ عنده حسن الثواب او اللہ چرے دی اللہ سر خیست ثواب دے یعنی خیست جزا و بدللا لا یغرنک دوکا کی وان چیتا لر تقلب اللذین گردیدل را گردیدل لا کسانو کفرو جی کافر دی فی البلاد پکلو کی متاع قلیل فائدت الغنتی ثم مأواهم جہنم بیازید پاتی کی دود دوی جہنم دے و بئس المہاد او بد فرش دے دا جہنم لیکن الذین اتقوا لیکن آکسان چغیری دلیو ربهم نخبل ربنا لهم دید پار جناتن جنتن بی تجری چروان بی بہیگی ومن تحت حل انہارو لان دید محلاتو دباغاتو دین نہرنا خالدین فی آمی شبی پدی کی نزولا من عند اللہ مل مستیابی دی طرف دا اللہنا وما عند اللہ یغچی دا اللہ سردی خیر للابرار نغوردی دا پارد نیکانو وإن من أهل الكتاب يقينا بعض أهل كتابنا لمن خامخا غسوق دي يؤمن بالله چیمان ساتی پا اللہ بانی وما اوپا کتاب نزلی لیکم چرا لگلے شمیر تاسو تا اے مومنانو وما اوپا کتاب بانی ایمان ساتی انزلی لیم چرا لگلے شمیر دویتا خاشعین للہ یریدن کی دیدئی خاص دا اللہ نا لا اشترون بی آیات اللہ ناخلی نغر کئی پا بدلی لائیاتن دا اللہ کے ثمنا قلیلا دنیا و پیسی چلگی دی اولائے کدا کسان لهم نید پارا اجرهم بدل ددوی بئی عند ربهم پنیز درب ددوی ان اللہ سریع الحساب بے شکا اللہ ڈیر زر حساب کو ان کے ریم یا ایوہ الذین آمنوا ایمان والو اسبرو صبرو کئی وصوابرو او ډیر صبر وکي یعنی ثابت قدم شئی په مقابله د دشمنانو کې ورابطو او مضبوط کړئ سرحدونه واتقوا الله د الله نو یریږئ لعلکم تفلحون خامخا چې تاسو کامیاب شئی. بسم الله الرحمن الرحیم یا ایوہ الناس اتقو اے خلقو اویری گئی ربکم اللذی درفستا سواغ ربنا خلقکم چی پیدا کری ایتاسو من نفس واحدت اند نفس یونا وخلق منها زوجہا او پیدا کری ود دے نفس نبی بید دے نفس وبث منهما خوار کری دی اللہ دے دوارن رجالا کثیرا سڑی دیر و نسا آو زنان دیری واتق اللہ اللذی ویرے گئی دا اللہ غزات نتساءلو نبیہی چتا سو سوالو نا کوئی دیو بلن پنم دی اللہ والارحام ویرے گئی دا ختمولو دخپل ولینا ان اللہ بیشک اللہ کان دی علیکم پتا سبان رقیبا رقیبا یو مانو حفاظت کون کے یا رقیبا عالم و خبردار و آتو الیتاما ورکی یتیمانانو تامو آلهم مالو نددوی ولا تتبدلو الخبیثا مبدلوی اغحرام بتویبی دحلال سرام ستاغ مال چغ حلال لے او تاغ بیکار دیتیم لے ورکی او دیتیم اغمال چتال پار حرام نے او خد غزان لراولی ولا تتبدلوا الخبيث بالطيب مبدلوا يغ حرام مال پاک سرا ولا تاكلوا اموالهم
مخرئی مالون ندی یتیمانانو الام و علیکم نخفل مالون سرا انہو یکینن دا مال خوڑل لدی یتیمانانو کانہو بن حوبن کبیرا دا گناہ لویا دے ظلم لوی حوب پا مانا دا گناہ مرازی او دا ظلم مرازی و ان خفتم کتاسو یری دی اللہ تقسیتو دا چنساب بو نکڑے شئی فیلیتا ما پا بارد یتیمانانو زنانو کی فن کی ہونو نکاو کئی ما دا غزنانو سرتو آب لکم چی حلالی دی تاسو دا پارا پسندی دی تاسو دا پارا منن نسائی دا زنانو نمثنا دو دو و ثلاثا و دری دری و ربا و سلور سلور فین خفتم کتاسو یری دی چین صاحب بو نکڑے شئی اللہ تعدلو دا چین صاحب بو نکڑے شئی فواہدتن نبیا غورکی و بی بی او ما ملکت ایمانکم یا غچ مالکان شیوی خلاسو نستاسو ذالک ادنا دا خبر اڈیر بہتر دا اللہ تعولو چی تاسو بمیلانو نکی دیوی بی بی طرف تایا اللہ تعولو چی نبشی ظالمان و آتو النساء ورکی زنانو تصدقاتهن مہرن ددوی نحلا پا خوشا لئی سرا فَإِن تُبْنَ لَكُمْ كَخُشَا لَيْ سَرَدَ دَيْدَرْ كُتَا سُتَا عَنْ شَيْن سَشَيْن مِنْهُ دَدِي مَحَرْنَا نَفْسًا دَخْبَلْ طَرَفْنَ فَكُلُوهُ نُخْرَيِّ هَنِيًا مَزِدَار مَرِيَا خُشْ حَزْمَا هَنِيًا خُرَيْ بِعَا دِلَرَ هَنِيًا مَزِدَار عبادِ مانا کڑی هَنِيًا بِ گُنَا مریعہ بے ضررا وَلَا تُوتُ السُّفَحَاءَ مُوَرْكَوَي بِوَقُفَانُ تَا سُفَحَان مراد اغفظو الخرچ دی دی سڑو دی زنانونا یات مراد ما شمان دی وَلَا تُوتُ السُّفَحَاءَ مُوَرْكَوَي بِوَقُفَانُ تَا مُوَالَكُمُ الَّتِي مَالُونَ اسْتَاسُ آغَ جَعَلَ اللَّهُ لَكُمْ چی گرزولی دی اللہ تاسو دا پارا قیامن سبب دا جوندن ورزقوهم رزق ورکوی دوی تفیا پا دے کی وکسوهم جامعو لورکوی او کدیوی چی دا خوزمونگ مال لے مولی را کئینو سخت خبرم کوی وقولو لهم قولم معروفا وائی دوی توینانے کا وبتلو لیتاما امتحان اخلی دیتی مانانو حتی تردی پوری دا بلغن نکاہا چورسی گی بلوغتا فین آنستم کچر معلوم کتاس منم ددوین رشدن اصلاح دا عقل فدفعون ورکی لیہم دیتا موالهم مالون ددوی ولا تاکلوها مخری دل ریسرافا پزیاتی سرا وبدارنو زرزر ای اکبرو دا چی دا یتی مانان بلویشی ومن کان غنیاً او سوک چی مال دار دے فلیستعفف نزان دی یتیم دا مال نا پاکو ساتی خدمت دے والا پکی کئی کو دکان دے کپٹے دیا دے والا کری را کری خسد تیخ لینا ومن کان فقیراً او آغا سوک چی دے مختاج او دی یتیم زمک خوری داغ پر ورش کئی داغ دکانداری کئی فلیا کل بالمعروف نخراک دے کئی داغینا بالمعروف دنی کی طریقی مطابق پی علاقہ کی سرنگی خلق پٹے پا برخ خوری دا سی دی خوری فیدہ دفاتم کلچ ورکوی تاسوی لیہم دیتی مانانو تاموالم مالو نددوی فاشہدو علیہم نو گواہان مکرر کئی پدوی بانے وکفا باللہ حسیبا کافی اللہ رب العزت صاحب کو ان کے للرجال اذا پارد نارینو نصیبن حسبئی مما پاغ مال کی ترک الوالدانی چی پریخد مور و پلار والاقربون اخفل اخفلوانو وللنساء اذا پارد زنانو نصیبن حساب برخدا مما ترک الوالدانی پاغ مال کی چی پریخد مور و پلار والاقربون اخفل اخفلوانو مما دا غمال نقل چی کموی منہو دے دینا او کثر یا کڈیروی نصیبا مفرودا دا ہی صدا دا اللہ دا طرف نفرس کڑی شوی
وإذا حضر القسمة کل چرا حاضر شی تقسیم د مالونو ته اولو القربا خاوندان د خپل ولی ول یتاما او یتیمانان ول مساکین او مسکینان فرزقوهم نرزق ور کئ دوی ته خوراک ور کئ دوی ته منه د دینا وقول لهم قولا معروفا او وای دوی ته قولا معروفا وینا نیکا وليخشى الذين أُدِيَرِي ها كسان لو تركوا كچري پريگني من خلفهم نزان نرستو ذُرِّيَّةً ضعافاً اولاد ما شمان خاف عليهم يريگي بپدوي چسو کور سر ظلم نكي نو داسد بل لما شمان پاتي فليتق الله أُدِيَرِي ديد الله وليقولوا قولا سديدا او دی وای وینا درستا ان الذين بشکا کسان یا کلونا موال الیتاما چی خوری غی مال دیتی مانانو ظلمن پا ظلم سرا انما یا کلونا فی بطونهم نارا بشکا چوی دی پخپلو خیٹو کی اور وسیس لون سعیرا زرد چوردن بشی سعیرا جہنم تا سوزون کی اور تا یوسویکم اللہ وصیت کئی تاسو تاللہ فی اولادکم پبارد اولاد تاسو کی لذکر دا پارد نارینا مثل حظو الانسین پا مثل دی سید دو زنانو دے فین کن نسا انک چریوی زنانا فوقسنتینی دا پاسد دوو فلهن عبد دوی دا پار بای ثلوسا دو درم ما ترک پاغس کی چکم مال دی میت پری خیرے وین کانت واحد تن کچری وی فلهن نصفن دی دا پار بنی مئی ولی ابوی دا پار دا مور و پلار دا دی منی لکل واحدن دا پار دا ہر یو منہما دا دی دوارو ناسو دو سوش پگ مئی سبئی مما پاغ مال کی ترک چی پریخ دا ان کان لہو ولدن کچریوی دا پارا اولاد فیلم یکل لہو ولدن کچری نوی دا پارا اولاد وورسہو ابواہو او میرا سڑو دا نمور او پلار دا فل امی حسلس نمور لے درے مدا او باکی دا پلار دا فین کان لہو اخوتن کچریو دا پارا اخوتن رون اخوین دیم کچریو دغه پار اخوتن رونا برابر دا وی سوان کانو من الاخوات او الاخوات فین کان لو اخوتن کچریو دغه پار رونا خویننی فل امه السدس نمور لیش پگمدا مور د پارش پگمدا من بعد وصیتن پس د وصیتنا یو سوی چی وصیت کړی د بها پاغیبانی او دینو پس دادا کولو د قرضنا آباؤکم پلاران ستاسو و ابناؤکم زامن ستاسو لا تدرون تاسو لپتنشتا ایو هم چکمیو پدوی کی تاسو نپی جنائی چکمیو پدوی کی اقرب لکم دیر نیزیر تاسو تنفن پا فائدے کی فریضتم من اللہ داہی سی مکرری دید اللہ طرفنا ان اللہ بیشک اللہ کاند علیمن حکیمہ پوہا و حکمت والا ولکم تاسو دا پارا بای نصف ما نیم دا غمال ترکازو آجکم چی پریخے دے بی بیانو ستاسو اللہم یکل لہن ولد کچری نوی دوی دا پارا اولاد فا انکانا لہن ولدن کچری وی دی بی بیانو دا پارا اولاد فلکم الربونو تاسو لسلو رمی صدا مما پا غمال کی ترکنا چی پریگی دی دا دنانا من بعد وصیتن پس دو وصیت نیوسوین بیا چه وصیت کرده دی پاغی او دین او پس دعدا کولو د قرضنا ولهن الربود دوی ده پارا بسلور موی من ما پاغ مال کی ترکتم چه پریگی دی تاسو خواندانو اللم یکل لکم ولدن کچری نوی تاسو ده پارا اولاد فا ان کان لکم ولدن کچری وی تاسو ده پارا اولاد فلهن الثمنو نو دید پار باتم ای مم ما ترکتم پاغ مال کی چپری خوی تاسو اے خاندانو
من بعد وصیت پس د وصیت نا تو سون بها چی وصیت کړی وی تاسو پاغه مانه او دین او پس دا دا کول د قرض نا وین کان رجلن کچرو یو سړی یو رسو چی داغن میراث وړې شو کلالتن میراث او امرات دنیا او زنان میرات وا ولہو او ددی کلال لپارا خن رورو او اختن یا خوروا فلکل واحد منہم السدسو دپار د ہریو ددی دوار نشوگم بئی فین کانو کچریو اکثر من ذالک دیر دینا فهم شرکاو فی الثلث ندی بئی صداران وی پدرے مکی من بعد وصیت ان پس دو وصیت نیو سواب آج وصیت کڑی شوی پاغی او دین ان نو پس دادا کولو دا کرزنا غیر مدوار مشای ضرر رسون کی وارثان تپ وصیت باننے وصیتا من اللہ دا وصیت دے دے طرف دا اللہ نا واللہ علیم حلیم اللہ رب العزت دے پوہا و صبرناک تِلْكَ حُدُودُ اللَّهِ دَادَ اللَّهُ حُکْمُ نَذِي وَمَنْ يُتْوِعِ اللَّهَ وَرَسُولَهُ حَرَغَ چَاچِ تَابِدَارِيُو كَدَ اللَّهُ دَ رَسُولَ اللَّهِ يُدْخِلْهُ جَنَّاتٍ نُوَرْدَ النَّبِيكِ اللَّهَ جَنَتُنُ تَا تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ چِ رَوَان بَئِ بَهِيگِ بَلَانِ دَاغِنَ نِحْرُنَا خَالِدِينَ فِيهَا ہمیشہ بھئی دائی پری جنتنو کے وذالک الفوض العظیم او دادا کامیابی لویا اللہ منگم دے کیوں گرزے ومن یعص اللہ ورسولہ ہرغ چاچنا فرمانیو کد اللہ و رسول اللہ ویتعد حدودہ او تجاوزیو کد اللہ دا حکمننا یدخلہ نارن وردن نوے کیورت خالدن فی آمیش وی پدے کے ولہو عذاب مہین او دد پاروی عذاب رسوا کون کے زلیل کون کے اللہ مونگا پکے مگر دے واللہ تیہا غزنانا یعتین الفاہش تچراتلو کی کارد بے ایتا من نسائکم ستاسو دزنانونا فَاسْتَشْهِدُوا گواہان مقرر کئی طلب دا گواہیو کئی علیہ نپا دویبانی اربعتم منکم دا سلورن منکم دا تاسنا فَاِن شَهِدُوا کچھر دے سلورو کسانو گواہیو کدسترگو دلیدو فَأَمْسِكُوهُنَّ فِي الْبُيُوتِ نو بند کئی دویلر بند او ساتی دویلر پکورنو کے حَتَّى يَتَوَفَّاهُنَّ الْمَوْتُ تردی چو وفات کی دویلر مرگ او یجعل اللہ لہن سبیلا یا اگرزی اللہ دوید پار سلارا واللذانی اغدو آزنا اغدو سڑی نو واللذانی کے بعد مفسرین ویلی چی دو سڑی تی مراد دی چی غی خلاف فطرت کار کئی بدکاری کئی یا واللذانی اغدو سڑی اغینی اغا خزاو سڑی یا اتیا نہا چراتلو کی دے کارد بے ہے تمن کم تا سنا فا آدھو ہما نو ضرر ورطور سوئی دے دعاڑو تا فا ان تابا کچری تو بیویس تواس لہا او درستی کو خفل عمل فا آردو عن ہما نو مخواروئی دے دعاڑو نا ان اللہ بے شک اللہ کان دے تواب الرحیم دیر توب قبل ان کے و محربان انما التوبتو بیشک قبل دلتو بی علی اللہ پا اللہ رب لزدوانی للذین دہا کسانو دپاردی عملون السوء چی عملون کوی بدو ناکار بجہالت پنا پوہی ثم یتوبون من قریب و بیا توبو باسی من قریب دا زمانی نیز دینا یعنی دا مرن مخی مخی فَأُولَئِكَ دَغَ كَسَانِ يَتُوبُ اللَّهُ عَلَيْهِمْ تُوبَ بَقَبُلَكِ اللَّهَ دَدْوِي مِحْرُبَانِ بَوْكِ پَدْوِي وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا او دے اللہ پوہا و حکمت والا وَلَيْسَتِ التَّوْبَتُ نِشْتَ دَ قُبُول دَ تَوْبِ لِلَّذِينَ دَا كَسَانُ وَيَعْمَلُونَ السَّيِّئَاتِ جَمَلُونَ كَوِنَا كَارَا
حتا تر دی اذا احد ور کل جرا حاضر شی احدهم الموت یود دوی تمرگ قال وائد انی تبت الان یقینا زتوب و باسمس وللذین اون دعا کسانو توب قبلی یموتون چه غیمری وهم کفارون اوی غی پہالت دا کفر کی اوزن کدن کی دا کفر نتوب و باسی اولائی کدا کسانا اعتدنا تیار کردے منگلہم ددوی دا پارا عذابا علیما عذاب دردناک یا ایوہ الذین آمنوا ایمان والو لا یحل لکم ندی حلال تاسلان ترث النساء کرہا دا چی پا میراث کی واخ لئی تاسو زنان پزور یو مانا دے داوا جاہلیت پا وقت کی بس زنان بے پا میراث کی او من لے چی بس داو زما پا حساب رخا کی داو یا لا یحل لکم ندی حلال تاسلان ترث النساء دا چی والی تاسو د زنان او نمال کرہن پزور بانی دا غی سمی راست پزوری تی سار کی ولا تعذلوهن ممن کوئی دوی لتذهبو دا نکاح کولون من کوما لتذهبو دی دا پار چی والی تاسو بے بعد ما بعض حق مالات تموهن چی تاسو ورکڑی دی دوی تا الا یاتین مگر دا چراتلو کی دی بفاہشت مبینا پکار دا بے حیائی سرگن سرام وعاشرون جون تیروی دوی سر بالمعروف دنی کی طریقے مطابق دے شریعت مطابق فین کرہتموہن کچر بد گنئی تاسو دے زنا نو لرا فاسا ان تکرہو شیئن ننیز دیر دا چھ بد بگنئی تاسو یو شے ویجعل اللہ بگرد اللہ فی پائے کہ خیرن کثیرا خیر دیر وَإِنْ أَرَدْتُمُ اسْتِبْدَالَ زَوْجٍ كَچَرِ رَادَلَ رَي تَاسُو دَ بَدْلُولُ دِيَوِي بِبِي مَكَانَ زَوْجٍ فَزَيْنَ بُلِبَانِ یو تم طلاق ورکل مقصد دیو بل زین کا کوئی وَاتِ تُمْ وَرْكِلِ وِتَاسُ اِحْدَاهُنَّ يَوْدِ دْوِيْتَا قِنْتُوَا رَنْدِرْ مَال فَلَا تَأْخُذُونُ مَالَي مِنْهُ دَدِ مَال نَشَيْن سَشَيْم اتَأْخُذُونَهُ آيَا أَخْلَي تَاسُ دَا مَال بہتانن پا دروغ سرا پناحق سرا و اسم مبینا پا گناہ کار سرا و کیف تاخذونو سرنگ اخلی تاسو دا مال و قد افضوا بے شکر سی دلی دی بعدکم بازستاسو لا بعدن بازتا و آخذ ناغستی و دی زنانو منکم نتاسونا میساقن غلیزو آواد سختا و مضبوطا ولا تنكحوا نکاح کوئی ماده زنانو سره نکاح واوکم چې نکاح اور سره کړی د پلارانو تاسو مين النساء د زنانو نه الا ما قد سلف مگر هغه چې مخکې تیر شوی په زمانه د جاهلیت کې انه بشک داکار کان فاحشتن دبی حیائی و مقتع او سبب د غصه د الله و سا سبیلا او بدل اردا حرمت علیکم امہاتکم حرام کڑی شوی دی پتا سوانے امہاتکم میندستاسو و بناتکم لنستاسو و خواتکم خویندستاسو و عماتکم تروریانستاسو و خالاتکم ماسگانستاسو و بنات الاخی او لون درور و بنات الاختی لون دخور و امہاتکم اللاتی من دستاسو آغا ارضعنکم چغی شود در کردی تاسو تا و اخواتکم خین دستاسو من الردواتی دشودونا و امہات نسائکم من دید بیبیان استاسو و ربائبکم اللاتی پرکٹھائی استاسو آغا فی حجورکم چیدی پجولو پر ور استاسو کی من نسائکم اللاتی د زنان او استاسو آغنا دخلتم بهن چه تاسو هم بستری او صحبت کړی وی د دوی سرا فئن لم تکونو کچری نه تاسو دخلتم بهن
چتاسو هم بستری ندکڑی دی دوی سرا فلا جنا حالیکم نو نشت دی گنا پتا سبان نکا ورسر نکا کوئی وحلا ایلو ابنائکم حرامی دی پتا سو بی بیان د زامن استاسو الذین آغزامن من اسلابکم چی دی دی شاگان استاسونا وان تجمعو بین الاختین او دا حرام دی چی جمع والے و کئی تاسو پا مند دو خیندو کی الا ما قد سلف مگر آغا چکم مخی تیر شوی دی پا زمانی دی جاہلیت کی ان اللہ بے شک اللہ کان دی غفور الرحیم بخون کے مہربان